السلام عليكم اصحابتي قالي اشرفت لكم سو روايه شانل كيغ اميرس كوزين اصحابي ما انتو حاني وضع عسريا ان بعاد اهن ادي ادو معادنا افضط والسينامون رول اما الروتي قرفة ادي ادو معاد كيلي دونتان عسريو كهبون كفايدي سوا عن سو روايه فيديو قدو دين عجب كليو لا قرية سي شير قرية ادي ادو بدو ما تنتهين الا دمات كداوضة واد كيلي دونتان وعسريو رميستيران رمعان له هير سرعة ان شاء الله الى السعودة. شان وحن كويستا باقولي وحن كسو شبايا قادو بوحدة او ليبيتا قادة دا آد بي افكيدو او يرتمركا قادي بران كاديق ليبيتا دا وحاكا لان كسو داري نوحيارو بي اعانا اس كسو داري او خندعه مبادنو واسلا سوسلمي اعانا اي بيها با وحي نقونا ايان كوب اي بر او بيو اه بي خندعا كو قاسي كرتا ديرتين اعانا لاي كاديق كرتا een sidoo kale intaas ayaa isku qaseysa ka bacdi waxyaabo kale aan ku soo darsanaaya asxaabta sawjeedin sokor aan ku soo daray qiyaasta sokorta waa 4 qaado buuxda amal sidoo kale waxaan ku soo darsanaaya waxyar oo cusba sokorta waxaan ugu yareeyay gadaal ayaa lagu daray marka soo starteeda inuu sokor zaid noqdo marabi marka intaas ku dartid waxa ku soo jibinaysa xabad ukun ah ukunta labo ka dhigan kartaa saddex ka dhiganta kartaa saajicisha balse hal xabaaniga ku daray intaas marka isku soo dardartid waxa soo diyaarsanaysa butter ama buuro ama subag saa u taqaanidba kani waa kan oo supermarketka lagu gado oo maxay ahay blue band ka camal ah marka blue band taa waa isticmaali kartaa okay buran ku soo daray asxaabteeda burka qiyaastiisa waa koobkan saddexdiisa saas u ogaada waa koobkan saddexdiisa oo bur ah biyahan ama caanaha waxay ahaayeen koob iyo wax yar quarter camal nus xataa ma aheyn wax yar ahaayeen adiga burka waa saddex koob laakiin waxa waaye tartiib tartiib aan ugu darayaa saas u ogaada hadduu iga jilco waa ku sii darayaa markuu adkaado laakiin yacni jilaac saa mar dhexdhexaad la rabaa maadaama foorna la gelinayo shayga waa inuu ahaadaa shay dhexdhexaad ah oo zaa'id u adkeen asxaabta waxaa waaye burka tartiib tartiib baa ugu soo dareysaa gacantaada la galeysaa gacmahaadu nadiife si fiicana u xasheysaa ma garate hadda sab jidin qaadada isticmaalaya balse gacantaa la galaya si fiicanan u xashayaa khasowgada iskaagaajis maasha allah hadhow qatar kuu noqonaya saa ujeediyeen jilaac saa'id waaye bur yaraan ku darayaa adiga qiyaasta kama badinaya saddex koob marka wakaa asxaabteeda maasha allah waa ujeedin si wacan baa u xashay hadda waxaa waaye waxayna saliidaan rabaa inaan korka ka mariyo ka bacdeen aan bacda saa ujeedin korka dhab uga siiyo waxaan rabaa inuu dhaqsi iyo khamiiro marka insha allah saas u ogaada cinnamon roll wa mashaallah rooti aad iyo aad u mac oona ka wada heli doontaan waxayroo subaga marmarinooyaa saxanka ama dhalada waana kusoo dhexdii waka bacdaasaa ku xiraya insha allah ila socda asxaabta bacdaa markaa ku daboolo shukumaan yaraan saaraya kabacdi waxaan ka maqnaanayaa muddo 40 daqiiqo kaamil ah إن شاء الله ونسكو صلاة وندونا أفرتن دقيقة كدب إن شاء الله واي كان أصحابته ونصلاة بتي حيدا أفرتن دقيقة كما قلنا هذا سويتش دي ما شاء الله وسوفوري سائد ومسوفورين وحواد نسيسو قلا إلا هل ساع آد أسي خميري لها مقرت مركو حواي سانا روائن ويا هذا إن شاء الله إلا صعدة إذن لي هاي وكا مركو مركو قمير ساساكو قراني iska soo fuura maho marka waka sac baca inta soo saartay waxaa rabaa inaan ku fidiyo bur fiican aan marinaysa
أصحاب تقالي جاء أنتو حنكو أستا قرفة قرفة أنتي وشرو قرفة أسا أنتو كسو شبايا وحن بدنين قياسي وفلان ويان سيدو كلو حن سو قاتي سكر وان سو داري سكر تقياس تيد سدح قادي إهد وهو جيدين كبعد قرفة إي سكر تا إسكو قصيسا سيفي عمر كيسكو لحقلان وحاد كو دادين إيسا بوركو كوركيسا إنتاد كو دادين إنكو هرنا وحيرو أو سوبا غامرن إيسا أما بطر أما سليد ساجع إشاي وحاوة هدو دي كوغو دي ما شاء الله نكو نقو نيسا صفت زايد بو كوغو سو بحايا مركو كارو مركو وكا جيسا دا مركا مرسو حاسو قادة نيسا قرفي شيدا وكا ساقرنا كو دادني مغا جيسا روتي قرفا لا سينامون رول اوكي سينامون بريد مركا إن شاء الله كفاية ديستا وكا بوحي نيسا حال المرة دي أبرتي مركا ستوكتوراني مغا marka insha Allah soo tijaabiyaan kulay salaamaan tabo hadii aan faasaysid hadii kalena maalni arurtu ku joogan oo soo tuur waa laabaysa wuu jeedin tartiib oo laabaysa marka saas u laabtid labo mid waa asxaabta midna dunta isticmaalaysa دون تهوس كجلني كبعد دون عادي إهداه لي كرتيد وكجريسة وكاسة سوق روح بدنك ووصو بحياة دون تهدا كجرتيد هدية من جديد استعماشين وحوجة وكير ربا لكن إن أصلاً إسلامي دي واي بس دون تا أنا كجعل هذا دون تا سوق روح بدن وكجريسة أديق يعني ريح ريحين وجيسة كهلا لينين دون تسوق روح بدن أو سموذي كوس صار يسا مركا إن من ديزا نوادين كنت سايا أصحاب تخالي إن شاء الله إلى الصعدة يا مركا سست هذه إيزي وايكا ورن هي تشك وكاسا إني دون استعمال كرتا مهم ما إنا استعمالش دون تا استعمال آيو وكاسا وجيدا من ديزا مركا لغجرانه سانو نقنانو وحاسا كنا عاقي سالق قبنا عفير وهلا بيا مركا دون استعمال مرول بإن شاء الله أصحاب تمرك أساس سودميسيت وحواي صحن كاسو صاريسا إن أصحاب صحن كاو كودر وإنا إسكمريسا سريد يوحي ربور إنا كداد سواي هدي أسري بور كربين بطر مري أما السوبك سو كاغر دقين كبعد واتو صاريسا هاد ساس مركا أسو ساري يوان بعان سي ساري سببتن وحواي إنو إيسو فورا روا مروات إن كبعد يأيان دوبينا إن شاء الله وكان أصحابتا إن ونصو لابتاي وحان كبقنا هداني لاتن شان دقيقو إن وحي إن ووشي دين سو أفورو اسكو غب غبصدي إن تا وحان قلين إنا فورنادا فورنادا وحوكو جريا صدون شان دقيقو أصحابتي دا بقول استديتنا نوقينا فورنادا إنتا قلين إن كهر وإنا سيشي دا إيكو كلاتا أصحاب تساو جديد بفورنا دي ينسو قليي بقولي سديتنا وقيي صدو نشان دقيقة يكو جريسا وينسو صلابنينا ما شاء الله تبارك الله سداو جديد بويسو كرتي سدان قروح طبادن أينو صوبحدي كاليس كارك ما شاء الله ما شاء الله لقب الشيكين كارو عرفتاني لقب دريمار إن شاء الله انتاس نسكي كفتان واي سو تجابي اذن لي هاي عصري في عنوى اذي اذو معان افضد باع حواي مرادة ساريسا مدد ويرو سارنانا كبعدي مركو يرخبوبو وسيجي العيا انتو حنكو استعانها معان اولو يخان كوندينس ميلك سويت كوندينس ميلك فحد كيليسان سوبر ماركتكا يا وانا رخيص ان شاء الله اصحابتي ذكر كو وصل دادي نيسا يا كالي اسكارك عسريان يعني ان بعادي هين واي صوت ايجابي اذن لي هاي ان هدي واذن قنعي فيديو غانا بليس حقيس سي لايك غريا سي شير غريا ديري قلن اي تاولا ليغا
إن أديات بدومها تسنتين داو الشدين قروح ذا بدن يصير هناك سنة إلى ساعتين. إن جيس كانوا حن كويس عبي تانير وما شاء الله هدي أرتي قهوة كعوي كرتا كعوني كرتا سوري. إن ما شاء الله مرك صوت إيجابية إذن لا يا هاي فيديو قال لايك جريسي شير جريا وحرفتي لا يدي سوق لي كومنت يوصي وصل قرب بإذن الله يدين سوق لنا يا أنت فيديو فيديو سوق كل مين السلام عليكم ورحمة الله وبركاته.